آغاز برنامه رو با همین پارچه شعری از مولانا که در دست دارم. روزها فکر من این است و همه شب سخنم، که چرا غافل از احوال دل خویشتنم. از کجا آمدم؟ آمدنم بهر چی بود؟ به کجا می روم؟ آخر ننمای وطنم. این طریق خیلی دراز است. 4 مصرعش، چون خودی همین 4 مصرعش رو میشد که یک ساعتها گپ زنیم، ساعتها نکم. از این سبب به شما سلام و درود میگوییم. سلامتی خواهان هستیم. تمامی خوشی‌های زندگی که در داخلش همه چی هست. از مصیبت نترسید مردم. مردمی ما پیشتر این طور بود. حاضر وقتی که کار یک انسان ناآمد شود، مصیبت بالاش آید، یگون کار شود، اگر میگویند که چی کار کرد خدا زدش، چی کار کرد خدا زدش. اما یک پهلوی دیگه هم دارد، این رو فراموش نکنید. بزرگ ها بعداً به مصیبت می بودن دعا می کردن، دست نزد خدا می برداشتن، می گفتن خدایا چرا ما در امتحان نیستیم؟ چون پروردگار گفته است هر مصیبتی که خداوند بندش رو دوست دارد به 1000 مصیبت ها، 1000 امتحان ها بالایش می آورد. کوتاه گفتنی هستیم که از مصیبت نترسید، چون مردم ما اکثر خسته شده است. خسته. میدونید اطراف چیزی صحبت میکنیم که هنوز جواب این را خودی ما پیدا کرده نتوانستیم. یعنی جواب آنی که قانع کند. از چندین نفرها سوال کردیم تا که یک چیزی را بگیریم و برای شما بدیم. اما متاسفانه بسیار نازک است. موضوع بسیار نازک است که این اطراف نفرانی را میشناسیم. انسان‌های خوب هستند، هیچ کار زشت ندارن، انسان‌های پاک هستند، عبادت میکنن، خیر میکنن، دست کشاد دارن، معامله خوب دارن. اما یک در دختر سبکی دارن، یعنی دختر میشکند چون و یا که حاجی هن. همین اطرافمون پور است. بگاه استاد را سوال کردیم، گفتیم استاد یک جواب داد که راستی من خود در حیرت ماندم. وقتی گفت که نفس پایانه رو گفت، قانع کردنش بنیاد دشوار است و متاسفانه حتی نیست گوییم هم خطا نمیکنیم. در جامعه یعنی که هم جوانان همین حالتهایش می شود. این را از روی تجربه گوییم، از روی تجربه بیگانه، از تجربه خود. وقتی زمانش می شد که می نشستی گریه می کردید، ناله می کردید، بس می گفتی، پروردگارا عهد می کردی که دیگر همین کار زشت را نمی کنم، گرچند اطرافم پر از دختر است اما خود داره می کنم. اما می دیدی که یک حالت می شد که از خطی کشیده برآمده ای. یک لحظه ای که به خود می بیایی می گویی که چی شد؟ حالتهایش می شد که انسان دیگر شرم می داشت از بالا کند پروردگار پرسد. شرم می کند. برای چی؟ برای که چند وقت پیش برداشت گفت بس گفته بود، باز همین طور. اما نشد. یعنی این قدر بزرگ است که و حتی میگن تمامی همه امپریا ها، حتی چیزهای بزرگ همش به واسطه زن شکسته بودن. از این سبب زن بسیار نقش بزرگ دارد. مردم سوال میکردن که چیکار کنیم. هستن جوانانی که نمیخوان، اما میبینی که یک بار میغیجن، میگفتن هیچ کس یوسف نیست، هیچ کس پیامبر یوسف نیست که خودداری کند. از اکثر جایها نگاه کنید، یک روی حلی سبک رو پیدا کردیم که میتونید از این استفاده برید.
و حتی میتونید که هر این موضوع میدونید بسیار نازک است، زیرا نه همه درست میفهمد و همه میتوند که این طرف و اون طرف کج برد. اما پیش از سخن کردن باز میگیم وقتی لیمون میگوییم این مثال یادی است. بعدا نفر دهانش آب جدا میکند، بعدا نفری که از نهالش تا بزرگترش میداند، یعنی که سه نوع تصورات دارد. یک نفر فقط لیمون را دیده است، درختش نه. یک نفر دیگر دهانش آب چون چشیده است. وقتی لیمون میگوییم دهانش آب جدا میکند، همون مزه لیمون را احساس میکند. اگر سخنان ما بعضنش به مانند چارمغز است، وقتی که ما به فایده مردم میگوییم نفران پیدا میشوند همه چارمغزی که نو از درخت میگیرید، بالایش یک پوستلاقی سبز دارد، کبود سبز که او تلخ است پیش از چوبش. در باره لذت و بامزگی و فایده چارمغز گپ میزنیم، او باشد چارمغز رو میکند، میگزد، میبیند تلخ است، میگوید ای دیوانه است، هرچی میگوید نمیدانی گپ نزن، میپرتوید. نفر دوم میآید پوست میکند، اما همان چوبش رو میگزد، دندان میشکند، میگوید ای دیوانه است که. اما نفر سوم پیدا میشود که بنیاید کم او رو میشکند، بعد از مغزش استفاده میبرد. فقط کوشش کنید که سخنان را مغزش رو استفاده برید، چون گفتیم این سخنها را میشود به هر طرف پهلو برگرداند. از این سبب در بابت سخن بسیار با احتیاط باشید. هر سخن میکنیم 10 پهلویش رو دیده بعد میکنیم. نگاه کنید چی کار کنیم؟ بچه‌هایی که تمامی خوبی میکنن اما در دختر خودداری کرده نتوانستن، این رو اکثر چون گفتیم از روی تجربه هم میگوییم و دائما میگفتیم که خدایا از کلی تماشابینان نیز دعا میکنیم تا در حق همه، در حق ما از جمله که داخل آنها ما هم باشیم، دعا کنن که تا که همین خطاگی ها برطرف شود. هر نفری که پاک این آن است اما همین مسئله دختر نازک است، پس چیکار کنیم؟ ساده است. تو به هر نفر خودش رو زدن، به هر نفر خود رو زدن، خوبش شما با یک نفر حلال باشید. چگونه شما خوبتر میدونید، ما مفصل نمیگیم. چرا؟ چون نگاه کنید، همین اگر انسان اخلاص کند، اگر انسان تکیه کند، انسان صبر کند، چون پروردگار گفت من امرای صبورانم، پس همین طریق قانع می شود، از این چیز دور می شود. از روی تجربه گفته ایستادیم. از این سبب خوب شما با یک نفر حلال شوید. حلال شوید. یک معمای بزرگ است، میدونم زندارها بعد میگن که ای زنامو شنود و وای. این یک موضوع علایده است که در این بابت باز مفصل صحبت میکنیم. همین از سببی که در ما نماندن که عدالت نکردن، همین جداشوی عائله ها بسیار شد، یعنی که یک زن دیگر گرفتن و اما عدالت نکردن. از این سبب دولت منع کرد. سببش همین بود که عدالت اجرا نکردن، جدایی ها آمد، معماها آمد، هر روز سود و سودبازی شد، به حد زیاد شد. یعنی که همون نعمت درست استفاده نبردن. مثال عادی من چی رو بیاد میگیریم، همین عینک رو. حالا در برای نعمت گفتم، همین عینک است، لباس است، من میپوشم این عینک، من این نعمت است و چی رو بگیریم که اطراف ما بدن تلفن، این هم بسیار فایده دارد، کارهای من رو سبک میکنه. این عینک آفتاب است و دیگر هر دوی این نعمت هستند، برای من ضرور هستند. اگر من این نعمت ها رو درست در جایش استفاده نبرم پس ضرر میارد. چرا؟ اگر این نعمت رو به این نعمت زنم، عینک میشکند، یعنی اکران این میشکند، هر دو نعمت هم ویران میشود. یعنی هر دو نعمت هم ویران میشود. از این سبب باید ما نعمت ها رو درست استفاده بریم. زن هم بهترین نعمت است در خاطر نعمت ها که
аксари вақтро бо зан мегузаронем. Лаззати дунё зану дандон буд. Бе зану дандон ҷаҳон зиндон буд. хулас ҳалолӣ кунед. ман карданаш аз кадом буд? аз ҳамон ҷиҳате ки дуруст истифода набурдетон. ин зана партуфтеду фаромӯш кардеду адолат чист? атрофи адолат бо солҳо бояд, соатҳо бояд суҳбат кунем. аммо шумо бояд бифаҳмед. акнун агар ки баргардем назар ба оне ки пешгирӣ ва манъ карданаш барои ҳамине ки дигар зан нагиранд, дигар вай накунанд ки оилаҳо вайрон мешаванду кӯдакҳои ятим мемонанд дигар, ҳоло шумораи талоқшудаҳо, шумораи ҷудо шудани оилаҳо чанд баробар зиёд шудааст. ҳамин интернет зада дарояд дар як сол мегӯ дар Тоҷикистон сола-сол чӣ қадар зиёд шуда истодааст. сабабашро ҳам медонед, бениҳоят чизҳои оддӣ ҳастанд. акнун бива бисёр шуд, нафарое ки дигар кӯдак доранд, метавонед яки онҳоро саробон шавед. ҳамин қувваро ба ин қувва истифода баред. яъне ки ҳалол метавонед як бивазанҳо хеле зиёд ҳастанд. барои мо хеле муроҷиат мекунанд, сабабе ки нодуруст нафаҳманд, гуфта ин қадар вай намекунем. метавонед ки ҳалолӣ гиред, адолатро фаромӯш накунед. муҳим адолат аст, яъне дуруст истифода бурдани неъматҳо. ҳамин ду чиза барои чӣ мисол овардем? ба хотире ки чашматон боз шавад то донед ки дуруст истифода баред. аз ин сабаб талоқҳо ё ки ятимон, сари як ятима гир бузург кун, ин чӣ қадар савоб дорад, ногуфтанӣ аст. худо шоҳид аст. худо қасам ки ба худ тасмим гирифтам ки мерам як ё ду ятимро ба зимма мегирам, то бузург шудан, то оиладор шуданаша. сабобияташро паёмбармон ду ангушт нишон доданд. яъне ман бо ӯ канда намеш, бо ӯ ҳастам. дигар чӣ нишона? дигар чӣ? вақте инро шунидам, дигар агар ҳар яки мо яктоӣ гиреем, бовар кунед як ногуфтанист. ана ҳамин наворо тамошо кунед. муҳаммад солеҳ чӣ мегӯяд? پیامبر صلی الله علیه وسلم فرموده اگر کسی یک یتیمی رو تحویل بگیره مثل فرزندش خرجش بده، گفته روز قیامت دستش تو دست منه، تو بهش میچرخه. یک یتیم فقط. پیامبر صلی الله علیه وسلم فرموده انا و کافل الیتیم که هاتین فی الجنه. من با کسی که یک یتیم رو به عنوان فرزند قبول میکنه و جای خالی پدرش رو پر میکنه و دست نوازش به سرش میکشه و این یتیم رو میفرسته مدرسه، تعلیمش میده، میفرسته مکتب خونه، هزینه خورد و خوراک و لباس و پوشاک و دوا و دکتر و مدرسهش میده، گفته روز قیامت تو بهشت مثل این دوتا انگشت از هم جدا نمیشین. مثل این دوتا انگشت از هم جدا نمیشیم. ما میتوانیم، فقط چیزی لازم است که چشم ما رو باز کند. پس شروع به همون کار بشویم. بیایید با شما خداحافظی میکنیم و در آخر گفتنی هستیم که نفرانی که همین دختربازی، خواب و خیزی هیچی شده است در جامعه ما، هیچی است. منی نکنی، اما ما خوب میدونیم چون جوان هستیم، چون زمان نمیدونم اقرار شدن از مردی است، زمان راستی گپ به حد میغیجیدیم، زمان به حد چشم روی بیجا داشتیم و همه طرفه، اما روز از روز دعا میکردیم، روز از روز دعا میکردیم، در حق خود میگفتیم پروردگارا دور گردان، پروردگارا زورم نمیرسد دور گردان. در حق همین شما نیز دعا میکنیم، شما نیز در حق ما دعاگو باشید که از همین چیز یعنی درست استفاده برید و کوشش کنید از این چیز دور شوید. خنده‌آور در اون است که جوانای ما ساده همچون انا نوشابه سپیرتی می نوشن، با اما نیست نوشابه سپیرتی. با خاطر این چیز ما باید قصه برسیسای آبی هم مثال می آوردیم، اما یک قصه طولانی است که
Барсисои Обид як шахси бисёр бузург буд. ин қадар шахси пок ҳамон замон вақте як зан ошиқаш мешавад ҳарчанд кӯшиш мекунад аммо наметавонад вай кунад ба ӯ ҳам хобагӣ шаваду ин он. баъд як рӯз канизашро равон мекунад дига биё назди ман суоле дорам аз ӯ. вақте ки хонааш ворид мешавад дарро маҳкам мекунад, мухтасар нақл мекунем. вақте ки ӯ хоҳад равад мегӯяд ки на, мегӯяд ҳозир доду фиғон мекунам, мардумро даъват мекунам, мегӯям ки назди ман омадааст ва мехоҳад ки дасти зурӣ бикунад ва таҷовуз кунад маро. назар се шарт мегузорад. як косаи шаробро мегузорад, китоби муқаддасро мегузорад ва як ғуломро мегузорад. мегӯяд ё ғулома мекушӣ ё китобро медаронӣ, пора мекунӣ, ё ки як шишаи шаробро менӯшӣ. пас туро раҳо мекунӣ, меравӣ. мегӯяд инсон куштан, як инсонро кушӣ, ҷаҳонро куштӣ. китоби муқаддас ин дар сари 200 сол. мегӯяд биёям порча аз шаробро менӯшам, дигар шаробро менӯшад ки пас аз чанд лаҳза дигар мешавад. мегӯяд якте дигар биёр, бояд менӯшад. мехоҳад ки наздик шавад ҳамла ба сӯи зан, нафси поёнӣ. мегӯяд на, ғулома мекушӣ, пас назди ман мешӣ. мера ғулома мекушад, боз мегӯяд на, китоба пора мекунӣ, ҳамашро мекунад. баъд доду фиғон мекунад, мардумро даъват мекунад, мегӯяд ки ин Барсисоро бинед, маст хонаи ман омадааст, як ғуломамро кушт, китобро ин кард ва мехоҳад дасти зурӣ кунад. аз ин макрҳоам хело баргаштем. ҷавонон вақте ки суол мекунем, нушоби спортӣ хай менӯшам, муаммо нест. духтарбозӣ мекунанд, ҳар кор дурӯғ мегӯянд, ин он. вақте ки як майда калбосаш тигӯ ки гӯшти хук дорад, мегӯяд ту чӣ мегӯ, ҳаром аст. бовар мекунед тамоми корҳое ки и гӯшти хук ҳеҷ чиз аст, корҳои бузургро мекунем. ба хотири як бедоршавӣ аст ки ё фикр кунем, бисёри корҳо барои мо ҳамчун анъана шудааст, яъне каме гӯшти хуки камтар вай аст, яъне тамоми корро мекунем, ину ону зишт ҳама корро мекунем. вақте як майда калбоса монтиям гӯям ки гӯшти хук буд, ба тфу и ҳаром буд, анамин ҳолат бедор мешавем. як қиссаи дигарам буд, аммо аз ин мавзӯъ ба ин мавзӯъ, аз ин мавзӯъ ба ин мавзӯъ гузаштем. муҳим ҳамин буд ки каме ҳам бошад ҷомеаро тоза кунем, каме ҳам бошад мо ҷавон ҳастем ки лаҷоми худро кашем, дар ин бобат бо эҳтиёт бошем. дида истодаем ки оҳиста миллат аз байн наравад. ҳар чӣ мегӯем бовар кунед, баҳри дилсӯзӣ аст. на ягон профессор ҳастем, на ягон уламо ҳастем, на ягон домулло ҳастем, аммо аз сабабе ки бо мардум бисёр робита дорем, зиндагии моро психолог кардааст ва шояд як нуқта ҳам бошад донем ки мардум чӣ мехоҳад ва дар кадом сатҳ қарор дорад. ҳамон чормағзро ёд доред. чунӯ гуфтем, фақат мағзашро истифода баред, суханои моро дуруст фаҳмед. агар хоҳед ҳар тараф качшон мефаҳмед, аммо ин тавр накунед, дуруст истифода баред. шуморо дӯст медорем, дар ҳаққи шумо низ дуогӯ ҳастем. худо нигаҳбонтон то суҳбатҳои оянда.